تقول لك رديه صدر تبو تزبان ترى ينبودي مهمني ينبودي عم بدين دي ترى يصبتيو هذا كاندرا تو كنتو دوتشي كاندرا دوهي كنتو دندرا أنا إلمنا تدعنا دينا بدي مهمة حقوق إن تاني ده هتشوف ده كرده خلاندين وقولني كاندرا أربعين دي أبغى قاعد قلنا نو كاندرا دو كتابة تدا داغا تدا إرسل تدا كتابة دا كاندرا تدا مجلة تدا غاغالا مانو تدا كاموزية كتابة كارا يا تادر دو كوردو هناندين ووني ودا موندو كاندرادو أبا تلونا مانو جو أبا غادي قلنا ووني جهنتو مشيه مانو تداغادو تادر واسوني تاني هايدة نراجع تتوزيتي نداسو كوي كاندرا كده كوردو هناندين ووني يكابو بودي ويندريا واتساب يه فيسبوك يه دو تادر يوتيوب دو مانو كاناترو تادر كاندرا يه كوندو دندرا يه موركيندو نوري اوس كاندرا توي ينغالدو غالدو هوكار نوما ناني يه كشن ناني يه آون ناني يه غنا كوبا چودو أدانترا سويلي ديا ها هكو هدار مرا مانا أداندا ها هكو يوخدي كاندرا هنغوندو كاندرا مراتوندا Atago gapchina andu. Atago gapchina hoso. Eredie gapche. Eredie sodor tubu. Radio Sadar Tubu. Sodor ndra koindra tika ganado yusot bazo. Morzuge, sebehe, gotruniye, obariye, tezerbuye, tezeriye, ozuye, bordoye, zumuriye, brauye, wuriye. Ibibuye, zuariye, miskiye, oguriye, ogodomye, mangaye, noma ganado tubasiye dakor. Eredia morzoga tudom bichi. Koindra tika ganado tubase. Radio Sadar Tubu. Sadar Dahandra Ardana شمندرا شه صدر سارا سارا تودا صدر دوهي تودا توغو توداغا كنتو دندرا كوغو كاندرا كاغو صدر دباندرا دنا غاجو مانو غارو غوبتيغني كوبا يوا كبا چونجاني رزي يوا انغال جاني صدر ايه غا يغنا صدر دناندراها دنا يندا صدر دناندراها دنا يندا